সরদার সেলিম খান বুঝারে ছাত্রের সাথ দোকানা নিষ্ঠ প্রোগ্রাম আছে না সাজি রহমানরা তবলা মা পলেশা মৌলিদের সাথে একটা ফান বুঝা ছাত্র ও ফকির মামা রাজানি আমজা সাকলানি এই হাসান বড় প্রাপ্তান বুঝি ও শায়র জাহির খান ও জাভেদ বুঝা سر آزم ما سر موجود ہیں ایک کلام ہے خاص فرمائش ہے سنتانی فقیر محمد حدیانی امجد شکلانی اور دومی سنتانی فرمائش ہے سیف اللہ کلندرانی حبیب اللہ ولیدانی میر امزا جڑ سا لیاقت آمدر ہیں فقیر حدیانی امجد شکلانی زبان دیس کے اصلی فرمائش ہے انور خان مری ہے زندگی پولو فرمائش ہے جامی خان مری بشیر بڑا چلاریش یہ گامن مری گانے یار مری خاص کر کلام فرمائش ہے